تون اسان جي سامهون آ ته ماشاءالله زبردست طريقي جي عزت ڏندو آ ۽ جڏهن اسان کان ڪن جائيندي ٿو وڃي ته اسان جا تماشا ٿو ڪري، هسي مذاقون ٿو ڪري. ها مان هڪڙي ڳالهه ٻڌايان، تو جهڙا منافق انسان ڪيترا پوئتي ڇڏي آيو آهيان ۽ ڪيترا مان سامهون خود اکين سان ڏسان ٿو. دوستو اهڙا انسان به توهان جي لائيف ۾ هوندا جيڪي توهان جي سامهون توهان جهڙا توهان جي پويون تماشائي بڻجن. خدا جو قسم اهي به ضروري آهن. اهي به ضروري آهن. اهي ضرور رکندا اچجو، پاڻ کان پري نه ڪجو. مولا علي جو اقبال اٿو، پاڻي ڪيڏو به گندو هجي، باهه وساڻ ۾ ڪم ڏيندو آهي. گندي پاڻي کي گندو سمجهي جيڪڏهن نظرانداز ڪندي ته پوء اها باهه به توکي وسارڻ نه ايندي. ان کان بهتر آ ته اهڙا گندا پاڻي سائيڊ تي رکو، اهي باهه وسائڻ ۾ ڪم ايندا. الائي گهڻا هاڻي هن ويڊيو تي مون کان دوست پري ٿيندا.